بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. د نن تازه ترین خبرونه. ٹوڈیز لیٹسٹ نیوز. رشیا وارنز آف ڈائریکٹ ملٹری کلیش ود یو ایس. روس د امریکې سره د مخامخ جګړې خبرداري ورکړې. روس نے امریکہ کے ساتھ براہ راست فوجی تصادم کا انتباہ دیا ہے. دا کنٹینیوڈ کنفرنٹیشن بٹوین دا ٹو پاورز کڈ لیڈ ٹو انپریڈکٹڈ ریزلٹس. کی دیشی چی دا دو طاقتونو ترمینزا دا مسلسل جگڑا دا نہ اٹکل شوی دا غیر متوقع نتیجے اڑخ تلاڑ شی. دونوں طاقتوں کے درمیان مسلسل تصادم غیر متوقع نتائج کا باعث بن سکتا ہے. واشنگٹنز بیہیویئر آن دا ورلڈ اسٹیج رسکس ڈائریکٹ کانفلکٹ بٹوین دا ٹو نیوکلیئر اسٹیٹس. عالمی سطح دا واشنگٹن چلند دا دو ایٹمی ریاستونو ترمینزا دا مخامخ جنگ خطر لری. عالمی سطح پر واشنگٹن کے رویے سے دو ایٹمی ریاستوں کے درمیان براہ راست تصادم کا خطرہ ہے. دا رشین ایمبیسی ان دا یو ایس ہیز وارنڈ. پا امریکہ کی دا روس سفارت خانے دا خبردارے ورکڑے دے. امریکہ میں روسی سفارت خانے نے خبردار کیا ہے. دا فال آف کابل ا ایئر اگو واز اے فیلئر آف یو ایس ہیگمنی اینڈ اسٹریٹجی آف ایکسپورٹنگ ڈیموکریسی گلوبلی. یو کال وڑاندی دا کابل سقوط دا امریکے دا تسلط تدبیر حکمت عملی او پا عالمی سطح باندی دا جمہوریت صادر ولو ناکامی وا. ایک سال قبل سقوط کابل امریکی تسلط اور عالمی سطح پر جمہوریت برآمد کرنے کی حکمت عملی کی ناکامی تھی. بٹ واشنگٹن ڈزنٹ اپیئر ٹو ہیو لرنڈ اینی تھنگ فرام اٹ. خدا سے نخ کاری چی واشنگٹن دا دین سز دکڑی وی. لیکن دکھائی نہیں دیتا کہ واشنگٹن نے اس سے کچھ سیکھا ہو. چائنیز فارن منسٹر اسپوکس مین وینگ وین بن ٹولڈ رپورٹرز آن منڈے. دا خبر دا چین دا وزیر خارجہ ترجمان وینگ وین بن دا گول پورز رپورٹرانو تکڑی وی. یہ بات چین کے وزیر خارجہ کے ترجمان وینگ وین بن نے پیر کو صحافیوں کو بتائی. فلڈنگ کازز ٹریفک کیاوس ان استنبول. سیلاب پر استنبول کی ٹریفکی گڑبڑے جوڑ کڑے دے. سیلاب کی وجہ سے استنبول میں ٹریفک کا نظام درہم برہم ہے. ہیوی رینز سبمرجڈ سب وے اسٹیشنز اینڈ ڈسرپٹڈ ٹرانسپورٹ ان دا ٹرکش میٹروپولس. سخت بارانونو دا ترکی پخار کی دا میٹرو اسٹیشن ہی ڈوب کڑی دی او ٹرانسپورٹ یہ گڑبڑ کڑے دے. موسلا دھار بارش سے ترکی کے دارالخلافہ میں میٹرو اسٹیشن زیر آب آ گئے اور آمد و رفت میں خلل پڑا. ٹکٹس فار دا پاکستان ورسز انڈیا میچ اینڈ ٹی ٹوینٹی ایشیا کپ 2022 سولڈ آؤٹ ود ان منٹس آن لائن آن ٹیوزڈے. پر ٹی ٹوینٹی ایشیا کپ کال دو زرا او دویش کی دا پاکستان او ہندوستان دا لوبی ٹکٹونا دا نہی پورز پا یو سو دقو کی آن لائن خرچ شوی دی. ٹی ٹوینٹی ایشیا کپ 2022 میں پاکستان بمقابلہ بھارت کے میچ کے ٹکٹس منگل کو چند منٹوں میں آن لائن فروخت ہو گئے ہیں. بوتھ ٹیمز ول فیس ایچ ادر ان دا دبئی انٹرنیشنل اسٹیڈیم آن آگسٹ 28. دوانا ٹیمونا بعد دا اگست پا اتویشتما پا دبئی انٹرنیشنل اسٹیڈیم کی لیو بل سرا مخامخ کی گی. دونوں ٹیمیں 28 اگست کو دبئی انٹرنیشنل اسٹیڈیم میں آمنے سامنے ہوں گی. خو نو دا خو زمونگا خبرونا. اوس دا ټول خبرونه تاسو ته صرف او صرف په انګلیش کې ویم او تاسو ورته غوږ کې دوی چې تاسو اوس صرف او صرف په انګلیش کې په دې ټولو خبرونو باندې پوهیږئ او کنا. رشیا وانز آف ڈائریکٹ ملٹری کلیش ود یو ایس. دا کنٹینیوڈ کنفرنٹیشن بٹوین دا ٹو پاورز کڈ لیڈ ٹو انپریڈکٹڈ ریزلٹس. واشنگٹنز بیہیویئر آن دا ورلڈ اسٹیج رسکس ڈائریکٹ کانفلکٹ بٹوین دا ٹو نیوکلیئر اسٹیٹس. The Russian embassy in the US has warned. The fall of Kabul a year ago was a failure of US hegemony and strategy of exporting democracy globally. But Washington doesn't appear to have learned anything from it. Chinese foreign minister spokesman Wang Wenbin told reporters on Monday. Flooding causes traffic chaos in Istanbul. Heavy rains submerge subway stations and disrupted transport in the Turkish metropolis. Tickets for the Pakistan versus India match and T20 Asia Cup 2022 sold out within minutes online on Tuesday.
Both teams will face each other in the Dubai International Stadium on August 28. نو دا و زمونگا نننی خبرونا اوس پا دی طول خبرونو کی چی کم اهم اهم الفاظ استعمال شوی دی هغه با اوس تا اوس تا پا سکرین باندیخ کاری تاسو دا طول الفاظ دا زان سرخا مخا یاد که او کوشش کوی چی پا خپلو خبرو کی دنن نپس پا دی که سنسا الفاظ استعمال وی نو دا غشانتی با دا وقت سر سر تاسو دا طول الفاظ یاد شی انشالله دا نوی خبرون سر با بیا حضیری گو طول دا خپل زان دیر خیل ساته دا اللہ پامان.